خضدار ءِ تحصیل زہری ءَ چہ یک مردمے لاش برآمد بیتگ۔ لیویز فورس ءَ لاش تحویل ءَ زوران ءَ شہید سکندر اسپتال زہری ءَ سر کتگ۔ لاش ءِ پجار تنیگت ءَ نہ بیتگ۔ بنداتی رپورٹ ءِ ردا لاش ءِ جان ءِ سرا تیر ءِ نشان پدر بیتگ اَنت۔ بلوچستان ءِ دارالخلافہ وادی کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ کر ءَ مطلع صاف ءُ موسم خنکیں۔ محکمہ موسمیات ءَ سبی ءُ نصیر آباد ءَ ہوار 10 ضلعاں موسم گرم بیگ ءِ پیشگوشی کتگ۔ اندرون بلوچستان گوریچانی ضلعاں موسم کمے سارت ءُ زرباری وسطی دمگاں گرمیں۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان روانڈا ءِ مصنوعات ءِ واستہ پرکشش منڈی یے۔ پاکستان روانڈا ءِ معیشت ءِ دیمروی ءَ ہاسیں کرد ادا کت کنت۔ روانڈا ءِ دری کارانی وزیر ءَ وتی پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ وزارت خارجہ ءَ سر بوتگ۔ اسحاق ڈار ءَ روانڈا ءِ ہاسیں منصب ءَ خیر مقدم کتگ ءُ ایشی ءَ چہ گند ءُ نند ہم کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ آپ ءِ جیڑہ ءِ سرا مارا سیاست کنگ نہ لوٹیت۔ ناروال ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، یک صوبہ دومی صوبہ ءِ آپ ءِ یک قطرہ ءَ ہم سلب کت نہ کنت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، اے سال ہم ہور 40 درسد کم بیتگ۔ ملک ءَ انوگیں ہورانی سبب ءَ آپ ءِ سطح ءَ گہتری آہگ ءَ، ارسا ءَ پنجاب ءُ سندھ ءِ واستہ آپ ءِ فراہمی گیش کتگ۔ ارسا ءِ ربالکار ءِ ردا بلوچستان ءَ آپ ءِ فراہمی 500 کیوسک، جبکہ کے پی کے ءَ 1900 کیوسک ءِ۔ خریف ءِ واستہ آپ ءِ کمی ءِ تخمینہ 43 درسد چہ کم بیان ءَ 27 درسد ءِ سرا اتکگ۔ شمالی وزیرستان ءَ سیکورٹی خدشات ءِ پیش نظر دومی روچ ءَ ہم کرفیو نافذ ایں۔ ضلعی انتظامیہ ءِ ردا شمالی وزیرستان ءَ سھب ءِ 6 بج ءَ چہ روچ ءِ 6 بج داں کرفیو نافذ بیت۔ ضلعی انتظامیہ ءِ گوشگ ءَ کرفیو سیکورٹی خدشات ءِ پیش نظر نافذ کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات تیزی ءِ رجحان ایں۔ 100 انڈیکس یک رندے واتر 1,18,000 ءَ داں سر بیتگ۔ اسٹاک مارکیٹ ءَ 100 انڈیکس ءَ 840 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ۔ آئی ءَ پد 100 انڈیکس 1,18,156 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ مروچی ہیٹ ویو ایں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 39 ءَ بگر 31 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمان ایں، جبکہ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بیگ ءِ پیشگوشی کنگ بوتگ۔